السلام علیکم، میں غضنفر عباس تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے مہر جی اے کے۔ اڄ مزیدار دا ولاگ تھیوݨ والا ہے۔ جیڑھا جیڑھا ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو اور بیل آئیکن گھنٹی کا نشان دبانا نہ بھولیں۔ اڄ اساں فنی ویڈیو بݨیندے پئے، ساری ٹیم ایویں سمجھ اکٹھی تھیندی پئی ہے۔ فی الحال ݙو بندے ساݙے آ ڳئے، ݙو باقی ہن۔ بس جیڑھے او آ ڳئے، ویڈیو اساں سٹارٹ کریسوں۔ ݙو بندے ساݙے ݙیکھو آئے کھڑن تے ہک سئیں اجمل شاہ سرائیکی، ٻیا فرسٹ منڈا ملک جاوید ماڑھا۔ اڄ ویڈیو کیویں بݨیندے پئے گودا؟ انشاءاللہ زبردست ہوسی۔ پہلے پہلے تاں ساری سنگت کوں ساݙی طرفوں سلام تھی ڳیا۔ بالکل۔ امید کرینے کہ ساری سنگت ٹھیک ہوسی۔ اڄ اساں فنی ویڈیو بݨیندے پئے ہیں، بہت سارے دوست پچھدے پئے ہن یار تساں ولاگ وت شروع کر ݙتے ہن، کیونکہ کجھ ایسے دوست ہن او آہدن یار تساں ولاگ ہݨ اپلوڈ نہیں کریندے، کیونکہ پہلے اساں ولاگ اپلوڈ کریندے تے اساں انہاں کوں آکھیا ٹینشن نہ گھنو، تہاکوں فنی ویڈیو ملسن، جیڑھے دوست فنی ویڈیو ݙیہدن، فنی وی ملسن، ولاگ وی ملسن۔ انشاءاللہ اساں ہݨ ٹیم کٹھے تھیندے پئے ہیں۔ کجھ حالی ساݙے بندے پچھاں ودن، او آ ونڄن ول اساں شروع کریندے ہیں۔ اڄ مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، فنی وی تے ولاگ وی۔ انشاءاللہ زبردست ہوسی، تساں ساݙے نال رہوݨے، ویڈیو بالکل مزیدار ہوسی، تہاکوں بہت زیادہ پسند آسی۔ تساں ٻنہیں دے ولاگ ݙیہدے وے کتنا لمبے ہوندن، ویلے منڈے دے ݙیہدے وے 30 منٹ، 40 منٹ دی ویڈیو ہوندی، بڑی لمبی ہوندی، اوندی پوری ویڈیو ݙیہدے وے، 1 منٹ ہی سکپ نہیں وے کریندے۔ اساں فنی بݨینے، 2-3 منٹ دی بݨینے، تساں ول وی او سارے واچ نہیں وے کریندے۔ ساکوں سپورٹ کرو، انشاءاللہ بہوں اچھے تہاکوں ویڈیو ملسن۔ اے جیڑھا سائیکل اے سدھا چلیندے ݙیہدے ہو، سو اڄ پٹھا سائیکل چلݨے ول، ایکوں ݙکھائے، اے پٹھا کیویں چلدے؟ تے سائیکل ہے کیندی، اے وی تاں ݙس۔ اے اجمل شاہ سرائیکی دی سائیکل ہے۔ ساݙے مرشد دی سائیکل ہے بھئی، آخری سائیکل ہے، بابے قائد اعظم دے زمانے دی۔ سائیکل تو پٹرول مہانگ ہے، نہیں وجہ کنے تاں سائیکل چکی ودے ہیں۔ صحیح ہے جی، میں چس ہے سائیکل دی۔ لیٹر ہے پٹرول۔ بالکل، بالکل۔ اے پیدل ویندے۔ او حالی اٹھدا نہیں پیا کوئی سارا۔ اللہ خیر کریسی، چینل اٹھسی۔ اللہ مدد کریسی۔ او جیویں آہدن نا، بہت زیادہ مہنگائی۔ ٹھیک ہے۔ اور پٹرول بچاؤ۔ اس طرح بالکل یہی بات ہے۔ ہاں، ایہا ڳالھ ہے۔ تقریباً ادھا گھنٹہ تھی ڳیا، چھوہر ساݙے اڄݨ کائنی، ایسا ہے کہ چلو فی الحال ایویں نکمے ٻیٹھے ہیں، تے ویڈیو اپݨے لکھ گھنو، ویڈیو لکھدے ٻیٹھے ہیں، تے نہر دے کنارے تے ٻیٹھے ہیں، نہر دا تساں سین چیک کرو، زبردست، کیا بات ہے، بہت پیارا ہے۔ کیویں مرشد، سین کیویں؟ اے سائیڈ ݙکھا، اے سائیڈ اے ݙیکھو۔ ہاں، زبردست ماحول ہے۔ اڄ کتنا ویڈیو بݨاوݨ؟ ویڈیو تقریباً فرسٹ منڈا ݙسیسی۔ اڄ امید تاں ہے کہ ساݙے زیادہ نہ تاں پنج ویڈیو بݨیسوں، پنج ویڈیو۔ ٹھیک ہے۔ ول پورا ہفتہ اساں چڑھیسوں کھڑے۔ زبردست۔ ول ٹائم ہویا تاں ول ٹیم کٹھی تھئی تے بݨا گھنسوں، نہ تے ول بعد جس ٹائم موقع ملسی اوں ٹائم بݨا گھنسوں۔ اگر نہ بݨا سڳے سمجھ، جی ہاں۔ ویڈیو ہوسن پئے اساں اپلوڈ کریسوں کھڑے۔ بالکل۔ ساݙے چینل دے نال ہی میں تساں جڑے رہو، ویڈیو زبردست ہے، تہاکوں ماحول ݙکھیندے پئے، کیا بات ہوسی ماحول دی، چھوہریں دے تہاکوں ایکشن ݙکھیسوں، ایکشن کیویں کرنن۔ ٹیم ساری آ ڳئی ہے، ہݨ اساں ویڈیو دی شوٹنگ شروع کریندے پئے۔ میکوں دا خیال ایویں ہے کہ میکوں ٹائم ولاگ بݨاوݨ دا ملسی۔ فی الحال ویڈیو اساں شوٹنگ کریندے پئے، بس ایندی کریندے پئے، بس ولاگ دی بس کیسے کریندے پئے، ولا اڳوں شروع کریندے پئے، مزید ساݙا ولاگ اڳتے ݙکھائے، اڄݨ ساݙے مزید ٻئے بندے آندے پئے۔ آپ جیسا دیکھ رہے تھے، کیونکہ ہم شوٹنگ کر رہے ہیں ویڈیو کی، یہ آپ کو دکھاتے ہیں کون سی شوٹنگ کر رہے ہیں۔ یہ ہم رنگ مکس کر رہے ہیں، رنگ، اس کی شوٹنگ ہوگی۔ ویڈیو زبردست ہونے والی ہے، ویڈیو میں جڑے رہیں۔ تقریباً تین ویڈیو ہم بنا چکے۔ دوستو دیکھیں، اتنی محنت کر رہے ہیں ویڈیو بنانے کی۔ یہ رنگ ہے، یہ دیکھ رہے ہیں، رتا رنگ ہے۔ رنگ ہمارا تیار ہو چکا ہے، رنگ دیکھ رہے ہیں، یہ رنگ تیار ہو گیا ہے۔ کھلو نہ وے میاں، ہسو۔ جا وے پتھر پہ چلے جا یار، سو جا پتھر پہ۔ دوستو لوکیشن چیک کر رہے ہیں، کیا بات ہے لوکیشن کی، واہ بھئی واہ۔ او فرسٹ منڈے کہاں گئے ہو؟ ایک منٹ، ایک منٹ، بنا رہے ہیں، شروع کر رہے ہیں۔ یار یہ کیا چیز ہے جو ادھر جا رہی ہے؟ دیکھتے ہیں کدھر جا رہی ہے یہ۔ او رک یار، یہ دیکھیں گائز، یہ دیکھیں، میں آپ کو یہ دکھاتا ہوں، ادھر ایک کھود ہے، کھود، کھود میں کیا ہے وہ دیکھتے ہیں ہم۔ ویڈیو کی شوٹنگ دیکھیں۔ ہاں، اتھے لا ݙیو۔ تھوڑا تھوڑا پاݨی نہ آوے، سلوار تے نہ ونڄے نہ۔ کپڑے خراب نہ تھیون۔ اے پوترے والا رنگ نہ پکا تاں نہیں؟ پوترے والا لتھا ویسی یار۔ بس زیادہ نہ سٹ۔ بس، بس، زیادہ نہ، بس، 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 بس۔ بس، بس۔ توڑ منہ تے چولا ݙے، منہ تے چولا ݙے۔ چولا ݙے منہ تے۔ اے کوئی نہیں کر۔ چولا اتے نہ بھری۔ کپڑے دے خراب ہی نہ تھیسن۔ توں تاں آخری فن ماری ودیں وے۔ احمد، شوٹنگ ہو رہی ہے ہمارے، شوٹنگ چیک کر رہے ہیں۔ زیادہ ادھر پتھروں پہ پھینکو، زیادہ ادھر۔ بس ٹھیک ہے، پتھر تے پھینک۔ بس ٹھیک ہے، اس کو رکھ دو پھر۔ کیا بات ہے وے آپ کی شوٹنگ کی۔ ݙیکھو پٹھاݨ ویندے پن، دمبے والے پٹھاݨ۔ جیڑھے ویلے چھوٹے جیڑھے ہوندے ہاسے تے ساکوں آہدے ہن، دمبے والے پٹھاݨ آسن تے تہاکوں چئی ویسن، جلتے جلتے سم ونڄو۔ اے اوہے پٹھاݨ ویندے پن۔ فرسٹ منڈا ٻیا ڈائیلاگ ماری کہنا۔ پل دے اتے۔ ہم دربار پہ پہنچ گئے ہیں، دربار پہ اب پہنچ گئے ہیں، زیارت کرتے ہیں، پہلے وضو کرتے ہیں، وضو کر لیں، پھر دربار میں انٹری کریں گے، دربار میں جائیں گے۔ دربار ہے پیر سید اکبر شاہ بخاری کی۔ لڳیاں نبھا ڄاݨدا وے سوہݨا میرا مولا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ لڳیاں نبھا ڄاݨدا وے سوہݨا میرا مولا علی، توں لڄیاں نبھا ڄاݨدا وے سوہݨا میرا مولا علی۔ سبحان اللہ، واہ بھئی واہ، کیا بات۔ توں لڄیاں نبھا ڄاݨدا وے سوہݨا میرا مولا علی۔ مزار شریف۔ یہ تھا جس نے ہم کو قوالی سنائی ہے، یہ میرا ملیر ہے۔ آپ کا نام کیا ہے ملیر جی؟ نام میرا نام محمد قدیر ہے۔ بس یہیں پر آئے تھے دربار پر حاضری دینے کے لیے۔ ماشاءاللہ۔ کچھ ہم نے قوالی ایک تھی کہی ہے، لیکن وہ بہت پیاری تھی۔ ماشاءاللہ۔ بہت عوام مجھے لائک they رہی تھی، وہ بار بار مجھے کہہ رہی تھی کہ وہ ایک بار قوالی ہمیں پھر سناؤ دوبارہ۔ ماشاءاللہ۔ پھر ہم نے دوبارہ سنائی ہے قوالی، اور وہ جو ہے نا بہت اچھی لگی عوام کو، لیکن آواز بھی بہت خوبصورت تھی۔ بہت پیاری آواز ہے آپ کی، بہت پیاری آواز ہے، ماشاءاللہ۔ اللہ آپ کو کامیاب کرے اور ترقی دے۔ ویڈیو دا ہݨ اساں اتھے پئے کریندے ہیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تو ساݙے چینل کوں سبسکرائب کریں اور بیل آئیکن گھنٹی کا نشان ضرور دبائیں۔